stairs over there. Puts us right at the exit. Where the fuck? No, main elevator's over there. I know, but we have more walking. Oh, that's good. طيب يا جماعة احنا متجهين على الفاينانس عايزين اضاءة حلوة. Don't touch. Oh, you're fixing his button. Fix your legs. That's perfect. Side, keep your legs tight. Yes. Okay. Good. Hold on my butt. Sorry. Oh, it's okay. You could pass by. Don't worry about it. No, go ahead. Go ahead. All right. Yeah, go. My daughter, she's doing the same thing. Oh. Good luck, bro. Thank you, man. All right. He's dying, huh? Yeah, he's very happy. Come on, Tati. Your legs, Zach? Yes, sir. She's a good cheerleader. We gotta save them for on stage, Tali, okay? Yes. Okay. Go ahead. Thanks. He's done. Your tan's perfect. Yeah, has a now the shift. After my meal. Make sure you hit it faster than before. Because you want to show it off. Yeah, good. No, it's better. No, it's okay? Yeah. It's okay because this way is it's slowly open. Okay. Best pose ever, I love it. The purple's good. It's a good choice. It's nice. Hi, Shaleb. We're judging Phyllis. We're backstage in Stanley Finals. نتيجة العكسية. ده الفيديو الوحيد اللي انا لقيته. مش لاقي فيديوهات تانية بس يعني واضح كفاية. هديكوا ابديت. Go 15! Yeah, nice stomach. Holy shit, look at that. He's been working on that, eh? All right, let's have a dive to the judges. Gary. 16, 17, 19, 22, 24, 26. No. At the end, yeah, they're cheap. They're leaving the best for last, Tanya. There's no game, zero. There's no game. I'm going to stay with my phone call. Go 15! Woo! I hate filming because like I can't watch. Yeah, okay, yeah, he's got it. 15, 27 wishes. Go 15! Woo! Don't worry. Why are you multi-hustling everybody? Kelly, I'm trying to focus. Stop harassing everybody. 15 and 18 wish list. I'm gonna cut his head off. Woo! We're gonna have to make more room. Woo! Yeah. Oh, yeah.
It's not about strength, Kelly, it's about how they look. Go, Dara! Come on, hit the pole. That's yours, 15! Woo! Come on, Olympia, baby! Woo! This is it, Chikawi. Sure, I'm ready. Are these guys ready? Are you guys ready? What? First finalist? Oh, these are just the top three? I don't understand what's happening. Prince, okay. No, he's not. Are you joking? No, that's the finalist. Oh my god, are they gonna make them pose again? I just almost had a goddamn heart attack. Like, oh my god. Alright, tell me. Can you write this way, please? Go 15! Woo! And the ankle jump, and we'll write you our top three for awards and see who qualifies for the 2019 Olympia. Oh, please be 15! She doesn't want to do the diet again. Third place I'm track, sick of cooking. Place, well, I still gotta cook, but. And present it to prepping to travel is just. Prince, go back! Talia, please hold my hand. I'm gonna break your fingers. If daddy's not called yet, we're happy, okay? And please pick the second place track, the second place silver medal. And present it to Mamu El Dorado. عوضناها. مركز زيادة عن السنة اللي فاتت في تورونتو برو. كانت قريبة يعني، كانت ممكن تمشي يا كده يا كده يعني. فالسنة اللي فاتت خدنا تالت، السنة دي خدنا تاني. وهنعمل انا بصراحة بيني وبينكو تعبان، مش من ناحية تعبان جسديا، الحمد لله صحتي كويسة بس مجرد جعان، عايز اكل وعاوز اعيش حياتي شوية يعني، انت فاهم؟ دي طبعا مشكلة لما توصل مرحلة في حياتك تبقى مرتاح. بتبقى ساعات بتفكر اللي هو ها وانا محتاجها قوي، انا محتاج اخش بطولة تانية يعني. بس طبعا كمية الدعم كتير قوي، فهخش بطولة تالتة الاسبوع اللي جاي ان شاء الله، اللي هو دالاس برو. ولو حققنا مركز توب 3 يبقى ان شاء الله ممكن نتأهل الاولمبيا، ولو ما حققناش عادي يعني السنة الجاية يعني، بس لا خير ان شاء الله. طبعا انا ما كنتش هعمل اصلا دالاس برو، بس زي السنة اللي فاتت بعد تورونتو قعدت نفس القعدة،
مع فليكس لويس. الراجل ده بجد يعني انت انت بتحس ان احنا كعرب بنحب كمال اجسام وابطال وكده. لا لا لا، اقعد مع الراجل ده هتعرف يعني بطل بجد. الراجل ده دماغه يعني انا معروف عني في الوطن العربي اللي قلبه نار، اللي كسر توقعات كتيرة برغم إصابة ظهري. مش عارف طلعت منين جيناتي وحشة. غالبا أنا كنت متواضع في فيديو وكان قصدي إن جيناتي عادية بالنسبة للناس مثلا زي فيل هيث وفليكس لويس، بس بالنسبة للناس الطبيعية يا جماعة بس أفهموا، أنا مش هقول إن أنا جيناتي كويسة، بس أنا هقول لك حاجة. في السنة اللي فاتت كان في 13 بطولة محترفة للتو 12، في ملايين لعيبة كمال أجسام في العالم، وفي 13 واحد بيتأهل للأولمبيا من مكسب بطولة واحدة محترفة. أنا كنت واحد من الناس من ال 13 دول اللي راح الأولمبيا إن هو كسب بطولة، وعملت وحش في الأولمبيا مش عشان مستوى وحش، عشان مراتي كانت بتعمل عملية في نفس الأسبوع. والإثبات في كده، أنا كسبت المركز العاشر والمركز السابع في نيويورك برو اللي كانوا في الأولمبيا. بس عشان قبل بس أنا مش بقول حاجة، أنا مش بتكلم ببر حاجة، بس قبل ما تقول إن جيناتي مش كويسة يا ريت تفكر في النقطة دي. بس 13 بطولة محترفة، ف 13 أحسن لعيبة في العالم ماشي، فما ينفعش واحد يبقى جيناتي يا جماعة وحشة ويوصل المستوى ده. انا على فكره بقول الجمله دي مش عشان ارفع من نفسي، بالعكس، عشان بس ادي توقعات لناس. يعني انا لو 80% او 85% من الناس اللي بعمل لهم برامج ناس عاديه، لان في ناس برفضهم كتير لتجهيز بطولات. ليه؟ مش عشان ما يخشوش بطولات او بتاع، بس عشان لما يقول لي مثلا التوقعات بتاعته، يعني مثلا اقول له مثلا انت عاوز تعمل ايه، يقول لي انا عاوز احترف، ويبعت لي صوره، اقول له لا انا مش هعرف اخليك تحترف لان جيناتك مش هتسمح لك ان انت تحترف. ده ابسط حاجه. فموضوع الجينات ده يا ريت يا جماعه تصححوا الفكره دي. انا يمكن كنت غلطان شويه ان انا ما اعرفش قلت، يعني ما اعرفش هل واحد يقول ان غلطان ان متواضع في وسط اخواتنا العرب. يعني بحس ان انا بسبب الجمله اللي انا قلتها دي تركبت، والموضوع بقى اللي هو كله بيزيط. يعني عشان افهمكم يا جماعه تاني، 13 بطوله محترفه لفئه التو 12 في العالم، و13 من اللي بيتاهلوا للاولمبيا بيكسبوا البطولات دي، اربعه تانيين بيتاهلوا ببوينتات بنقط، يعني بيخشوا كذا بطوله ورا بعض وبنقط يخشوا، بس في 13 فقط بيروحوا للاولمبيا عشان بيكسبوا بطوله من واحده من البطولات دي. كنت انا واحد منهم السنه اللي فاتت، سن 31 سنه، فنصحح بس الموضوع ده. المهم نرجع لفليكس لويس، دماغه واو يعني اوف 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 اوف. الراجل يعني انا كنت فاكر ان انا مكنه وما بوقفش، لا لا ده اللي مكنه، ده مكنه بجد. ده كان بيخش بيقول لي خمس بطولات، يعني انا بقول له ان انا مش قادر، بيقول لي دره لايك برو I used to do 5 shows a year 6 shows whatever it takes، يعني ما بيوقفش لغايه ما يحقق الهدف اللي هو عاوز يعمله. كان بياخد مراكز خامس وسادس وبتاع لغايه ما وصل. انت عارفين مين كمان بقى مجنون كده؟ شون كلاريدا. شون كلاريدا اللي هو كسب بطوله نيويورك برو السنه اللي فاتت، كانت خامس مره يعمل بطوله نيويورك برو، خامس مره. اول مره كان بره كان اخير، تاني مره كان مركز 11، تالت مرة كان مركز سابع، رابع مرة كان مركز تالت، خامس مرة خد أول. فبرضو تاني ده شون كلاريدا، أنا أول مرة أعمل بطولة نيويورك برو في حياتي خدت رابع، بس عشان نقارن كلمة جينات وحشة. وبرضو موضوع البايسبس على فكرة ده تهيس.
انا بضحك عشان موضوع تهييس يا جماعه، تعالوا شوفوني على الحقيقه. طيب ما اعرفش، سافروا بطوله وتعالوا قابلوني، تعالوا في الاولمبيا ان شاء الله وخدوا صوره معايا. بس دراعاتي مش صغيره، هو بس ما فيش جيناتيكلي التقسيم بتاع الباي والتراي مش عميق، بس دراع 20 انش يعني مش عارف معلم. اوه مراتي جت. طيب يا جماعه انا هروح دلوقتي نرجع للدايت. شوفوا كمان اسبوع في دالاس برو. لو عجبكم الفيديو اعملوا سبسكرايب، وهعمل عرض بكره لان لازم في برامج عليا لازم اخلصها، فعرض بكره او بعد بكره لبطوله تورونتو، الخصم من 250 دولار ل 170 دولار شامل كل حاجه، الدايت، البرنامج التمرين، وبرنامج المكملات، والبرنامج المكملات التانية. فخلي بالكم من الانستجرام والفيسبوك، ان هنزل البوست كمان يوم او يومين لما اخلص اللي عليا. شكرا يا جماعة، شكرا لكل الدعم، واشوفكم ان شاء الله في الحلقة الجاية.